السلام عليكم. راكم سمعتوا اليوم واحد الخبر ديال جمال ولد عباس، راه كيقولوا استقل، وهو كيقول ما استقلش. وشي وحدين كيقول لك راه جراو عليه الى ايجيكتي. اذا ولقاو جميع الاسباب، حيت دابا الناس يخترعوا، كيبداو كيخترعوا. قال لك راه الى ايتي ايجيكتي بار بوتفليقه. واش بوتفليقه باقي كياخذ شي قرار؟ واش بوتفليقه باقي في يدو شي حاجه؟ باقي عاد عارف واش بوتفليقه باقي عارف اشنو كاين في البلاد؟ lui même Bouteflika il ne sait pas ce qui se passe. Vous avez bien vu sa tronche la dernière fois quand ils l'ont دفعوه avec Crosto. Est-ce qu'il arrive à prendre des décisions? Vous avez bien vu sa tête? Voilà. Donc, alors, moi, personnellement, selon mon analyse, vous savez, qui peut mieux, qui mieux que Ould Abbas fait la chita? شكون في هاد البلاد الجزائر؟ واش كاين شي وزير ولا شي اون بوليتيك اللي كيدير الشيتا اكثر من ولد عباس في الجزائر؟ وغنقول واش كتذكروا لي واش كاين شي واحد في الجزائر اللي كيلحس الكابا ويدير الشيتا اكثر من ولد عباس؟ زعما النظريه ديالكم نتوما. واحد السؤال دابا، وتبعوني في هذا لو ريزونمون دون مون اناليز، تبعوني فيها لو ريزونمون ديالي. En Algérie, il n'y a pas de personne en qui la famille Bouteflika peut faire confiance. Plus que Ould Abbas. Ça, vous le savez. Ould Abbas a été le serviable, l'esclave, tout ce que vous voulez de Bouteflika. Tout ce que Bouteflika a demandé, toujours, Bouteflika, Hadak Ould Abbas, il est présent, hadr. Ou c'est toujours lui qui parle des élections. Enfin, c'est pas des élections. Il le dit à maintes reprises. Le futur président, ce sera un homme du FLN. Ok, moi je le sais. Voilà. Alors bon, premièrement, pour que les gens sachent, lui, il n'a pas démissionné, puisqu'il le dit. Ou hadik kelmet je n'ai pas démissionné, certains sites d'Eroha, ils ont supprimé la page. L'erreur 404. Alors que Google, elle a été référencée avec la Puis d'autres qui disent qu'il a été éjecté, حيت وقف مع أويحية. حيت أويحية le ministre de l'Intérieur, il a fait des commentaires, une déclaration على أويحية ما عجباتوش هذيك الهضره. وقع بحال الشكل دابا المينيستر كيعاير البرومي مينيستر، ماشي كيعاير دون ان سونس، زعما فهمتي، خشيان الهضره. ناض Ould Abbas, il n'a pas pris parti pour un membre de FLN. Il a pris parti, c'est pas qu'il a pas, il a même pas pris parti, il a été neutre. بيناتهم. Il a été neutre, mais pour des hommes politiques ديال FLN ولا ديال المرادية على ما كيقولوا الناس، il a été pour أويحية. Alors que vous savez vous-même هادي شحال من عام Ould Abbas n'a pas cessé de tirer des flèches, de lancer des flèches contre Ouihia. Tout ça, c'est du cinéma. فهمتي؟ راه كلشي هادشي اللي كتشوفوا اللي كتسمعوا راه غا سينما. Ould Abbas حنا ما شفناش هاد Ould Abbas. واش علاش ما بينوش لومبيلونس جات داتو؟ قال لك il a été pris d'un malaise cardiaque. Depuis quand امتى شفتوا نتوما شي رئيس ديال الحزب او شي رئيس ديال دوله او شي رئيس شركه او شي n'importe quel رئيس de quoi que ce soit, surtout arabe,
quitter son poste de plein gré s'il n'est pas éjecté ou la chassé. هادشي راه ما كاين شيء فهمتيو. والعباس راه ما خرج شيء من اللي سميتو. Tout ça c'est une stratégie qui est bien calculée parce que comme je vous dis, le 5e mandat il n'aura pas lieu. C'est-à-dire Bouteflika ne va pas se présenter au 5e mandat. Le gars il est trop abîmé. ما يمكنش ليه يترشح حيت ما يمكنش ليه يسيبورتي هذيك يمشي ينتخب وداك طول السينما بلا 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 اللي غادي يكون ما غاديش يمكن ليه. هو ديجا الي اسكانتي. مي سالمون خصكم تعرفوا واحد القضيه مهمه. هاد اللي بوتفليقه فين هو من اللي ما غاديش بوتفليقه حيت دابا خصكم تفهموا واحد القضيه. Ni les Algériens, ni les étrangers, c'est-à-dire les chancelleries étrangères, ne veulent d'un 5e mandat. Alors quoi faire? Comment faire? Comment faire pour continuer le système اللي كاين دابا؟ دروك السيستم اللي كاين دابا باش ولكن خصهم يرضى كلشي يكون مرضي باغي. لارمي تكون قابله حيت لارمي ما بغاتش خو بوتفليقه. Saïd, personne n'en veut. Aussi bien le peuple n'en voudra pas, l'armée n'en voudra pas, et la succession à la cubaine, personne n'en veut dans les chancelleries étrangères. حتى واحد ما باغي يولي بحال فيدال كاسترو خوه ولا في بلاصتو فهمتي. ما بغاوش هادشي. دونك وخصكم تعرفوا عاوتانيك لي زانتيغي ديال لو كلون بوتفليكا. غدا ولا غدا يجي شي واحد بريزيدون الجيريان اللي ما دخلش في اللعبه ديالهم ويقول لك يقول لك كلون بوتفليقه واللي معاه الرباعه اللي معاه اجي نتحاسبوا. اجيو فين مشات هاد 1180 مليار. ou les intérêts le clan Bouteflika, tout ce qu'ils ont amassé comme fortune, comme biens immobiliers, comme terres agricoles, comme il faut bien qu'ils les gardent, il ne faut pas que يمشيو ليهم. alors شكون هاد الواحد اللي غادي هما يتفقوا عليه يولي رئيس حكومه فهاد الجزائريين فهاد 40 مليون جزائري؟ كاين شي ما احسن من واحد اللي حياته كلها ضل كيعبد في بوتفليقه. كاين شي شيات كتر مولد عباس. ها اللي خصكم تفهموا. ولد عباس راه مشى يرتاح دابا، مشى يجلس بريباري. ولد عباس هو صحاب الافلان. شكون اللي كيحكم في الافلان وفي البرلمان في لابيان؟ ان سولوم من صحاب ولد عباس. شكون اللي داروا تما؟ ياك ولد عباس هو اللي جرى على بوحدجه. هاد بوشارب شكون اللي داروا؟ ياك من افلان ولد عباس هو اللي داروا تما. كتسمى ميسيون اكومبلي. هادي éjecter un autre, on met quelqu'un اللي معانا on le met à sa place. بوشارب دابا شاد الافلان وشاد لا بي ان كلهم اصحاب الافلان. ولد عباس on connaît c'était le vrai patron du FLN. كان يمكن ليه يجري على شي واحد ويدخلو كيما بغا فهمتيو. ولكن ما تقولوش ليا زعما راه ولد عباس. c'est une tactique, c'est tout un plan qui est en préparation parce que le vieux Bouteflika ne veut pas. Et n'oubliez pas que même Ould Abbas, il est bien portant physiquement. Même à 83 ans, il est bien portant. Ne me dites pas qu'il est vieux, parce que le président tunisien a 92 ans, alors هو باقي سميتو هذاك التونسي
باقي عاد سميتو رئيس دوله. مبارك ا بلوس دو 90 ans كان باقي عاد كيحكم في مصر. الوغ هذا عنده 83 عام و ان بلوس دو سا il est bien portant وكان طبيب، كان مينيس لا سونتي نوبليي با. فهمتي؟ دونك لي بوتفليقه نون كونفيونس qu'à une seule personne, qu'en une seule personne, c'est Had Ould Abbas. On prépare, le clan Bouteflika est en train de préparer Ould Abbas à succéder à Bouteflika. Parce que personne ne va vouloir d'un Saïd Bouteflika et personne ne va vouloir d'un 5e mandat parce que cette année, l'opposition est trop forte. Aussi bien à l'intérieur du pays, parce que la couleuvre du 5e mandat, elle est trop grosse pour être avalée. Elle est trop grosse pour être avalée. Voilà, là je vous ai dit, moi ça c'est mon analyse, hein. C'est ce que j'ai analysé. Parce que je l'ai, هادوك الناس اللعب ديالهم le jeu اللي كيديروا، أنا قديما كنقول لكم هادوك الناس c'est des gens qui ne jouent qu'aux dames. Ils ne jouent pas aux échecs. بعيد عليهم لي زيشيك. هاد اللعب اللي دايرين اللعب ديال داما، اي واحد يفهمو. سي الا جاي يقلب هاد بوتفليقه لو فيو بوتفليقه، كاع الجزائريين ديال ما باغينوش، وما باغيينش خوه، وحتى من لارمي ما باغياش خوه، وحتى لارمي الي ريتيسونت. هاد الصداع اللي وقع كله، هاد الشهور اللي دازو، لي جينيرو emprisonnés, les hommes. L'affaire de la cocaïne, elle y est aussi dans le coup. Elle est dans le coup. C'est un vrai coup monté. Pour nettoyer les opposants au 5e mandat. Mais malgré tout, ما لقاوش طريق مسرحه لل5e mandat. دونك داروا تخطيط اخر. اشنو هو؟ غنديروا واحد السيد اللي كنعرفوه واللي كنثيقوا فيه، اللي غدا ولا بعد غدا ما غاديش يغدرنا، واللي غنبقاو حاضينه. فهمتي؟ وهو ما كاين ما احسن ولد عباس. فهمتي؟ هو اللي غادي حنايا غادي يبقى عبد العزيز بوتفليقه يموت على خاطرو. وما ديك الساعه الا كانت شي حاجه، شي لافو زعما لا شاس او سورسيير غتكون على الميت، ما غتكونش على خوه والعائله ديالو. اش غادي تصوروا من الميت؟ والو، راه مات صافي. وسيروا شكيو، سير دعيوه، سيروا. فهمتي؟ والاملاك ديالو ولا سميتو ولا داكشي راه خداوه العائله. خصكم تفهموا هادشي. الاصدقاء، الى اللقاء، نوبه اخرى ان شاء الله.